دروت درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر دو جاگہ نشتے، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپنداں، شما بیا اشکتگ نا کہ چیا گوشن؟ بے تمبل، بے کار۔ ہما کہ ہچ چیزا وتی سرا کہ چینگی اوں تمبل نہ کن۔ و پدا شما بتلانی تہا اشکتہ بغدادی بیا۔ بغدادی کہ بیا ءِ نوں پژدر چیے؟ آ چوش انت کہ یک رندے بغداد ءِ مچکدگ ءَ مچانی چیرا لہتے مردم وپتگ ات۔ آہانی چپ و چاگرد ءَ ناہ پونگس رتکگ اتاں۔ لہتے مردم راہگوزی گوزگا اتاں۔ گوشتی، شما اے ناہاں چیا نہ چنے نہ ورئے؟ گوشی، مارا تہمبل نہ کن، اگاں شما اے کارا پہ ما بکنے و ناہاں بچنے و مئے دپا بدیے، شمئے مہربانی بی۔ اے مرداں شتاں کہ استیں بادشاہ ءِ کرا قصہ کت کہ بیا کہ تئی شہرا کہ استیں، انچیں لتے بیا ہاں کہ آہاں ورگ اوں تمبل نہ کن۔ اے مچانی بنا ناہ پتاراں، ہمے ناہانی ورگ اوں تمبل نہ کن۔ و چریشی ءَ بے روزگاراں کپتگاں۔ بادشاہ ءَ یک روچے کہ استیں وتی وزیر ءِ گوما مشورہ کت کہ من چے بکناں۔ گڑا وت وتی شور و سلاہ پد اے سوڑگ کنگ بوت، فیصلہ کنگ بوت کہ ہمے کہ بیا ہاں، اشاناں لوٹائینگ بہ بی، اشانی دو ٹیم بے یا سے وہدے کہ استیں ورگیں، آہاناں مفت ءَ دئیگ بہ بی۔ انچوش کنگ بو۔ بیا روچ پہ روچ گیشتر بوان بوتاں۔ ہر روچ کہ سبارگ ءِ ٹیم بو، مرچی اگاں 12 اتاں، آ دگہ روچ ءَ 15 بوتاں، دیمتر روچ ءَ 20 بوتاں، آ دگہ روچ ءَ 24 بوتاں، انچو گیش بوان۔ یک روچے وزیر ءَ گوں بادشاہ ءَ گوشت، منی ہیال ءَ اے دو بے تمبل و بیا نہ انت۔ اشانی توکا لہتے انچیں مردم ہم آں کہ ہا ٹگاں، اصلا ہا مفت کوراں، ہا مفتی ورگ لوٹاں۔ ما بایدیں ہما بہیائیں مردماں بزانیں کہ بہیا کیاں۔ گڑا بادشاہ گوشت کہ اے چون زانگ بوت کناں کہ اے بغداد ءِ بہیا کجام انت و شریں مردم کجام انت؟ گوشی، بلے واجہ، اے آسانیں کارے، اے کارا من کناں۔ بادشاہ کرا موکلے لوٹت و یک روچے مقرر کنگ بوت و ہمے کہ بہیا اتاں، سجہیں بہیا لوٹائینگ بوتنت و آہاں لینا اوشتارینت۔ بادشاہ گوشت کہ تو بچار من چے کناں۔ یک کہ استیں جاگہے ءَ برت و نادینتنت، گوشتی، ہمدا سبارگ بکنے و ہمدا بوپسے۔ بیگاہ کہ بوت، وزیر ءَ حکم دات وتی دگہ کاردارے ءَ کہ اشانی سرون ءَ یک شریں گوزے روک بکن نزیک ءَ۔ بادشاہ ءَ گوشت، تو اے چے کنگ ءَ؟ گوشی، اے گوز ءَ کہ من روک کناں، تو بچار گوں ہما کہ بہیا ہاں، آ و نہ تچاں۔ ہما کہ بہیا نہ ہاں، اشاں کہ آس ءِ گرمی لگی ءَ بزاں تچاں۔ انچوش کنگ بو، آس روک کنگ بو۔ آس و بناس بو، لینا وپتگاں، بہیا وپتگاں، اے توکا ابید چہ بہیا ہوں لہتے مردم ہواریں۔ انچو کہ آس روک بو، گرمی کہ لگت، لہتے مردم پاد اتک و شت۔ سوچی وشی مارا و سوچی مئے جندا سرونا آورتگے مئے آسے روک کتا۔ ہما کہ اصل بہیا اتاں وپتگاں پاد نیاہاں۔ وزیر اتک اشانی کرا کہ ہاں، باریں شما چے سما کنگا ئے، شما ادا وپتگے؟ گوشی، وشیں واجہ، ما وپتگیں برابر ایں، بلے یک چیزے مرچی ما مارگا ایں۔ گوشی، بغداد ءَ مرچی گوشی تبدے کشگا ایں، دگہ ہچ نی واجہ، برابر ایں۔ وزیر ات بادشاہ کرا، گوشی، ہاں دیستے، بچار اصل بہیا ہمیشاں۔ آس اشاں سوچگا ایں، آسا چیوں نہ تچاں۔ ہمیشاں اصل بہیا۔ سلامت باتے۔ شمئے چارگ ءُ گوشدارگ ءِ منتواراں۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، لائک نہ کتا، ایشی الما سبسکرائب بکنے، لائک بکنے و اے قصہ ہاں گوں دگرا شیئر بکنے۔ سلامت باتے۔